السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروانیں چاروکاں، مرچی من شمارا سرپدی دیاں استاد شاہجان داؤدی ءِ نوکیں سوتانی سرا۔ مہروان چاروکاں، استاد شاہجان داؤدی ءِ ہمے عیدا نوہ نوکیں سوت بزاں کہ نوہ گانا استاد شاہجان داؤدی ءِ جند ءِ چینل سرا ریلیز بوتگا۔ گلیں چاروکاں، ما شمارا سرپدی دیں نوہیں گانانی توکا درستاں چہ گیشتر ویوز کجام گانا ءَ گتا و درستاں چہ کمتر ویوز کجام گانا ءَ گتا۔ درستیں نوہیں گانانی یک پہ یکا ما شمارا ڈیٹیل ءَ دیں۔ ویڈیو ءَ آخر تک مئے ہمراہداری ءَ الم بکنیں۔ گلیں چاروکاں، پہلا ما شمارا سرپدی دیں مبارک قاضی گانا ءِ سرا۔ اے گانا ءِ بول چو اے وڑا اتاں کہ یکیں آدینک اتاں، یکیں آدینک ءَ من بیزار اتاں تو دو کتگاں۔ مہروان چاروکاں، اے گانا ءِ طرز داتگ ءَ استاد شاہجان داؤدی ءَ اور اے گانا ءَ را 60,000 مردم ءَ گوش داشتگ۔ گلیں چاروکاں، مبارک قاضی گانا ءَ 60,000 مردم ءَ گوش داشتگ۔ گلیں چاروکاں، نوں بیا رویں دیمتری گانا ءِ سرا کہ آ کجام شاعر ئیگیں و چکا مردم ءَ گوش داشتگ۔ گلیں چاروکاں، دومی گانا ارشاد پرواز ئیگیں۔ مہروان چاروکاں، اے گانا ءِ بول چو اے وڑا ہاں کہ مست مستیں بدن۔ گلیں چاروکاں، ایشی ءِ طرز ہم شاہجان داؤدی ءَ داتا۔ ایشی ءَ را چارتگ 53,000 مردم ءَ، بزاں کہ 53,000 مردم ءَ اے گانا ءَ را گوش داشتگ۔ پہلا گانا واجہ مبارک قاضی صاحب ئیگ ءَ، آئی ءَ را 60,000 مردم ءَ گوش داشتگ اور دومی ارشاد پرواز ئیگیں، 53,000 مردم ءَ گوش داشتگ۔ نوں بیا رویں سیمی گانا ءَ کجام شاعر ئیگیں و چکا مردم ءَ گوش داشتگ۔ سیمی گانا سلیم ثابت ئیگیں۔ اے گانا ءِ بول چو اے وڑا ہیں کہ او ناراضیں دوست منی۔ مہروانیں چاروکاں، اے گانا ءَ را 224,000 مردم ءَ گوش داشتگ۔ بزاں کہ سلیم ثابت ءِ گانا 224,000 مردم ءَ گوش داشتگ۔ پہلا گانا مبارک قاضی ئیگ ءَ 60,000 مردم ءَ گوش داشتگ ءَ، دومی ارشاد پرواز ءِ 55,000 ءَ، سیمی گانا سلیم ثابت ءِ کہ آ 224,000 مردم ءَ گوش داشتگ۔ بزاں کہ اے جوانیں وڑیا اے گانا ءَ را مردماں گوش داشتگ۔ مہروان چاروکاں، نوں بیا رویں چارمی سوت سرا کہ آ کجام شاعر ئیگیں، چکا مردم ءَ گوش داشتگ۔ ویڈیو ءَ آخر تک الم مئے ہمراہداری بکنیں۔ چارمی گانا مہراب اسحاق ءِ گانا ایں۔ ایشی ءِ بول چو اے وڑا ہاں کہ کس وتی یل نداں دوستیگیں مردم ءَ۔ مہروان چاروکاں، ایشی ءَ را 197,000 مردم ءَ گوش داشتگ۔ بزاں کہ اے چارمی گانا مہراب اسحاق ءِ 197,000 مردم ءَ گوش داشتگ۔ مہروان چاروکاں، استاد شاہجان داؤدی ءِ اے مہراب اسحاق ءِ پربند ہم شریں وڑیا گوش دارگ بوتگ۔ نوں بیا رویں وتی دیمتری بزاں پنچمی سوت سرا، آ کجام شاعر ئیگیں و چکا مردم ءَ گوش داشتگ۔ ویڈیو ءَ آخر تک الم مئے ہمراہداری بکنیں۔ پنچمی گانا گپور محتاج ئیگیں کہ اے گانا ءِ بول چو اے وڑا ہاں کہ نہ لوٹاں، نہ لوٹاں من تئی دوستی ءَ۔ گلیں چاروکاں، اے گانا ءَ را 51,000 مردم ءَ گوش داشتگ، بزاں کہ 51,000 مردم ءَ اے گانا چارتا و گوش داشتگ۔ گلیں چاروکاں، اشت گپور محتاج ءِ گانا۔ نوں بیا رویں ششمی سوت سرا کہ آ کجام شاعر ئیگیں و چکا مردم ءَ گوش داشتگ۔ دیمتری گانا بزاں کہ اے گانا عبید نصرت ئیگیں۔ اے گانا ءِ بول چو اے وڑا ہاں کہ او لیاری ءِ بانور ترا نظر ملگا، چو وشا تئی سور ترا نظر ملگا۔ گلیں چاروکاں، اے گانا ءَ را 99,000 مردم ءَ گوش داشتگ، بزاں کہ لکھ ءَ 1,000 کم، 99,000 مردم ءَ اے گانا گوش داشتگ و اے گانا ہم یک جوانیں و شریں وڑیا گوش دارگ بوتگ۔ گلیں چاروکاں، نوں بیا رویں دیمتری گانا سرا کہ آ کجام شاعر ئیگیں و چکا مردم ءَ گوش داشتگ۔ گلیں چاروکاں، اے گانا بلوچی زبان ءِ مزن نامیں شاعر نمیرانیں استاد غلام حسین شوہاز ءِ گانا ایں۔ اے گانا نظمے، ایشی بول چو اے وڑا ہاں کہ کیا گم ترا دا۔ گلیں چاروکاں، اے گانا ءَ را 54,000 مردم ءَ گوش داشتگ۔ گلیں چاروکاں، اشت شوہاز ءِ گانا کہ 54,000 مردم ءَ گوش داشتگ۔ نوں بیا رویں دیمتری گانا ءِ سرا کہ آ کجام شاعر ئیگیں و چکا مردم ءَ گوش داشتگ۔ مہروان چاروکاں، اے گانا ءِ شاعر ناز دشتی ایں۔ ایشی بند چو اے وڑا ہیں کہ نا اے درا بدے و نا آ درا بدے۔ گلیں چاروکاں، اے گانا ءَ را 42,000 مردم ءَ گوش داشتگ۔ اے گانا ءِ طرز شاہجان داؤدی و یعقوب دشتیاں داتگاں۔ مہروان چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو۔ امید کناں شمارا دوست بو۔ شاہجان داؤدی ءِ نوکیں سوتانی سرا ما شمارا سرپدی دا یک پہ یکا۔ گلیں چاروکاں، اے سوتانی تہا شمارا کجام سوت استاد شاہجان داؤدی دوستیں، کمنٹ باکس توکا الم کمنٹ بکنیں۔ اگر شمارا مئے ویڈیو دوست بو، یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا ہچ نہ رو، شمئے و مارا باز دلبڈی رسی۔ اگاں شمارا مئے چینل وش ات، مئے چینل ویڈیو وش ات، گڑا سبسکرائب الم بکنے، مارا سپورٹ بکنے۔ ہمے دابا، ہمے وڑا، ما ہمے وڑا شما واسطہ ویڈیو جوڑ کنیں۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیانی نود شما سرا ساہیل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔